السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم، فامسحوا بوجوهكم وأيديكم، إن الله كان عفوا غفورا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگان و مہروان و غمواریں مات و گواران۔ قانون پہ اللہ ءِ بندگی ءَ، اصول پہ اللہ ءِ بندگی ءَ، اللہ ءِ بندگی ءِ مستریں نشانی و نماز۔ یکے پہ اے بنیاد ءِ سرا کہ تمامیں عبادتانی پرنچ و خلاصہ نماز ءِ تہا ترا دست کپیت۔ چہ تلاوت ءَ تنکہ ذکر و تسبیحات ءَ، تنکہ وتا اللہ ءِ دربار ءَ عاجز پیش دارگ ءَ، تاں وتا جہل جنگ ءَ، تاں وتا عاجز پیش دارگ ءَ، زبانی، کلامی، عملی، ہر یک رکنے و یک عملے، یک عبادتے۔ و ہنچیں عبادت کہ بازیں ملائکہ و فرشتگ چہ اے عبادتاں فقط یک رکنے، یکے ایوکا سجدہ ءَ انت تا قیامت، یکے رکوع ءَ انت تا قیامت۔ عبادت ءِ طور طریقہ۔ و اسلام ءِ ابتدا ءَ شراب منع نہ ات۔ عرب ءِ تہا، حجاز ءِ تہا ہم دنیا ءِ ایدگہ راج و قومانی پیما شراب یک وردنی ات، یک ضرورتی ات، چاگردی و معاشرتی یک مزنی و شخصیتی اعتبارا یک نشانی ات۔ اسلام ءَ شراب حرام قرار دیگی ات، بلے شراب ءِ حرام قرار دیگ ءِ تہا مرحلہ گوست، تاکہ یک راجے و قومے کہ یک کارے ءَ ہیلواریں، پہ یک پارگی آرا پہ لٹ ءِ زورا چہ آئی سندگ گران کپی۔ اول آئی تربیت، پدا ہما چیزے خرابی، ہمے پہ چہ آ خرابیاں کہ یکے مردم ءَ را شراب ءِ حالت ءَ درپیش بی، اشیں کہ آئی نماز متاثر بی۔ آ نماز چون متاثر بی؟ اے پیم کہ آیت مبارکہ ءَ را اشارہ۔ یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکاریٰ۔ او مسلمانان، نماز ءِ نزیک ءَ مروت ہم ہما حالت و وقتی تہا کہ شما پہ وت نہ ئے۔ شما بے وت ات، چہ ہما شرابے کہ شما وارتا، آئی اثرا شمئے عقلمندی و دانائی اوشتارینتا، و اے وقتی شما نزانے کہ شما کئے، شما چیے، شما چونے، گڑا اے کارا بکنے کہ لا تقربوا الصلاة، آ وقت گڑا نماز جندا بلے۔ تا کدا؟ حتی تعلموا ما تقولون۔ تا ہما وقتی کہ شمئے عقل پہ وتی جاہ بیت و ہوش و سد و سارش برابر بیت۔ حتی تعلموا ما تقولون، تا وقتی کہ شمارا ہما سد و سما بیت و سر ببیت کہ شما چے گوشگا ات اور چے گوشگ لوٹی شما۔ یکے اے حالت پہ نماز میائے۔ ولا جنبا الا عابری سبیل، و اگر جنب ات، یعنی ہما حالتی کہ شمارا غسل سرا اوشتاتا فرض ہے، گڑا آ حالت تہا ہم پہ نمازا میائے تا وقتی کہ غسل بکنے تو جان بشودے تو چہ آ عذرا وتا پاک بکنے۔ مسجد انچیں مجبوری بو کہ چہ یک دریا دومی دریا پترگ و درائگ مسئلہ بو، آئی تہا پہ کسانکیں تیممی گو انگوری وترا ٹاہینے۔ بلے حقیقت ایش انت کہ نماز شمارا اجازہ نہیں تا وقتی کہ غسل شما کرت۔ یک حکم ایش انت کہ شمارا وتی سد و سار گون نہ، آ وقت نماز میائے، نزدیک میائے نمازگا، و دومی جنب حالت آئے تا وقتی کہ پاکیزہ نہ بوتگے۔ اے دوئیں صورتاں نماز شمئے سرا نماز روگے اجازہ نیست۔ شراب بابت ء آیت نازل بوتا تو حکمت کہ بزاں چہ ادا شراب خرابی و آئی سلی و گندگی دیما کی۔ بلے اے چیزا ما شما ہم بزانیں، بعضی بار ہنچو بن کہ مردم بغیر شرابی، بغیر نشئی انگو انگوریا دماغی گڑبڑی تہا مبتلا بی، یک چیزی، یک خبری، حالتی، و آ وت چہ وتا بے وت بیت و نہ زانت کہ منا چے کنگی و چے کنگی نی۔ آ وقتا ہم پرائی اے چیز ہستیں کہ گڑا نماز تا وقتی کہ پہ سد و سار نہیں، نماز یک کر بی۔ چیا کہ نماز تہا مردم را اے سد بی، حتی تعلموا ما تقولون، تو بزانت کہ چے گوشے۔ اے یک۔ و دومی صورت، و ان کنتم مرضی او علی سفر، کہ شما ناسلامت و بیمار اتت یا وتی راہ و راہی مسافری ء گٹ اتت، او جاء احد منکم من الغائط، یا چہ شما کسی پہ یک حاجتی ء سرہائی ء شتت، پہ پٹ و گیابانی ء، پدا برترتا وتی نمازی پروشتگ انت و واپس پیداک۔ او لامستم النساء، یا شما گوں وتی نکاح زالاں ہور بوتگے تو شما سر غسل اہتا۔ بلے نوں گپ چی اے؟ فلم تجدوا ماء۔ اے تمام حالتانی تہا ہم شما ہستے مبتلا، بلے آپ نہیں۔ آپ نیست، چہ پیم؟ کم و کم ورائش دگہ آپ جند نی، گڑا غسل بکنے، بس نماز بگرے، گڑا تنے خطرہ۔ اے یک۔ دومی ایشیں کہ آپ ہم ہست، تمام چیز برابر ہیں، بلے ہما مردم را ہنچیں عذری و بیماری ہست کہ اگر آپ دست بجنت، بیمار بی، ناسلامتی۔ آ صورت ہم اے مردم را اجازت ہیں۔ یا اے تمام وسائل ہستاں، آپ ہست، سلامتی ہم ہست، بلے آپ چہ آئی دست رسگا دور ہیں۔ جہلیں چاہے کہ نہ ڈولے، نہ شیمازے، نہ کشگے توان و طاقتے، یا ہست ڈول ہا، شیماز ہا، تمام چیز ہا، بلے کشت نہ کن۔ پیر مردے، عاجزیں، زلمانے، زالبولے۔ اے تمام حالتاں فتیمموا صعیدا طیبا۔ گڑا شما دیما بکنے گوں پاکیں ہاکا۔ گوں ہنچیں ہاک پاکیں، یعنی ہمے پیم کہ آئی سر پلیتی مبی۔ زمینے کہ روچا گپتا و آئی سرا تریں چیزے پلیتیں جاہ نے، آ صاف۔ گڑا فتیمموا صعیدا طیبا۔ پہکیں ہاکا گڑا بروت، متوجہ ببے، ہاکا وتی دستاں بجائیں تو فامسحوا بوجوہکم و ایدیکم۔ چہ ہمے ہاکا وتی دست و دیما کہ زمین ءَ جن، دست دیما وتی بلتارے، بلگاش۔ ان اللہ کان عفوا غفورا۔ عفوا غفور۔ اللہ ذات ہمیشہ ہستیں، بخشوک و مہربان و درگوز کن۔ پہل کن، جنوبیں، پلیتیں، تیمم بکئی، زوری دستا وتی گوں زمین جنت و دست دیما لگاشیت و ربع و ہمشہ نماز کن، تلاوت وان۔ عفو، اللہ اے چیزاں معاف کن، جست نہ۔ غفور، اللہ ذات بے اندازہ مہربان ہے کہ انقدر آسانی اللہ رب العزت رشتہ کہ تئی ہمے عملا اللہ رب العزت ہما پوریں عمل جاہ قبول کن۔ وقتی کہ تو چہ وتا تمامیں کوششانا کرتا و تئی مقصد اللہ حکم نہ پروشگن و اللہ حکمانی برابر کنگ و اللہ دربارا پیش بوگن، گڑا اے شرائط ان اللہ کان عفوا غفورا۔ اللہ پہ بنی نوع انساناں، پہ ہر دور انساناں، پہ ہر دور بندیاں، پہ ہر کسا غفور، عفوا غفورا۔ معاف کنوکیں کمی و کوتاہی، بخشوکیں ہما چیزاں کہ انسان ہمے اندازہ جن کہ بلکہ چہ منی دستا غلطی یا غلطی۔ مطلب اشیں کہ ہما توانی وسے کہ اللہ داتا، ہما توان و طاقت و وسے مطابقا انسان را اللہ حکم۔ تو اے یک حکمے نماز و نماز بابتا ہرچ دیگہ کارے کہ کنگی، ہمانی بابت۔ انشاءاللہ دیمتر دیگہ حکم و فرمان کایاں کہ ہر یکے را وتی جاہا پہ شما بیان کنیں۔ اللہ رب العزت کمی کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک منی و شمئے، منی و شمئے پت و مات و کس و عزیز، مئے اساتذہ کرام، مئے دوست و احباب، تمامینانی دین و دنیائے خیر و برکت سبب بباتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.